جی، بشیر بلوچ تفصیلات ءَ چہ آگاہ کا۔ جی بالکل، جیکب آباد ءِ تھانہ بکا محمد ءِ علاقہ جاگیران ہستیں جکھرانی برادری ءِ دو گروپانی تہا، دو ٹولیانی تہا کہ ہستیں جنگ و چوپ بیسا، ہمائی نتیجہ ہم کہ ہستیں یکے منیر احمد نامی کہ ہستیں ہما بدائنا شخص ہما کہ ہستیں قتل بیسا، جدیں تہ دو مردم ہمائی کہ ہستیں مخالفانی طرفا کہ ہستیں ہما اغوا دے بدائنا کہ ہما یک مردم قتل کھدو، ہمائی دو مردم اغوا دے کھدو برتگندے۔ جدیں تہ علاقہ ہورا کھنو، علاقہ کہ ہستیں پولیسا ناکہ بندی کھدا، جدیں تہ ایس ایس پی جیکب آبادا گوں مئے گپ و تران بیسا، ہمائی جست کھدیں تہ ہما ہمیں گوشتا ملوثیں قتلا ملوثیں اہلکاریں خلاف کہ ہستیں جلد کارروائی کنو، اے ہمان کہ ہستیں ہمیشی ہم قتلا ما ملوثیں مردمان جلد گرفتار کنو۔ وشے گندوخان بدانا جو ہمیں کہ ہستیں دیرینہ جکھرانی قبیلہ کہ ہستیں دو گروپ ہمائی تا کہ ہستیں دیرینہ دشمنی وجہی کہ ہستیں ہمیں وقتی ویل پیش آتے۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔